هلو السلام عليڪم. وعليڪم سلام ماڻهو سڀ نه سهڻا پکي سڀ ناهن جي ڪنهن ڪنهن ماڻهو منجهه اچي بو بار جي السلام عليڪم يا علي مدد. وعليڪم السلام ڪيئن آهيو ٺيڪ آهيو ادا. ادي خير لڳو پيو آ ڀيڻ جي دعا لڳي پئي آ ادي وڏو انتظار ڪرايو اٿو آخري جو وڃي نمبر منهنجو لڳو آ. اڇا هڪڙو سوال پڇيوسي ته اهو اهو ڪهڙي دعوت آهي جيڪي سال ۾ هڪڙو دفعو ٿيندي آهي معنيٰ هر سال هڪڙو دفعو ٿيندي آهي. اها رمضان وارو مهينو ته ناهي ڀيڻ. ناهي؟ الائي رمضان تان کي وارو خبر. مهينو هوندو. اڇا رمضان جو مهينو هوندو. ها هن ۾ ڀلارو مهينو هوندو آهي نه دعوتون دعوتون هونديون آهن ڀيڻ. دعوتون دعوتون هونديون آهن. ها پوء ڀلي پوء ڀلي توهان روزو رکو يا نه رکو دعوت ۾ ضرور ويندو. ها اها ڳالهه بلڪل صحيح آ. نه ائين ڀيڻ ناهي اسان به ڪندا آهيون دعوتون ڀيڻ. ها. ها مسيت ۾ ويندا آهيون پر اسان به دعوت ڪندا آهيون ڀيڻ دوستن کي به کارائيندا آهيون ملن کي به کارائيندا آهيون ڀيڻ اهي صلواتان پڙهائيندا آهيون ڀيڻ اسان به. ملن اڇا ٺيڪ آ ڪجهه ٻڌائيندؤ توهان اسان کي. ها مان ته گانو ٻڌائيندم پهريان منهنجا دوست ڏسن پيا. جي. ها ادا عنايت کوسو ڏسي پيو دبئي مان امام دين کوسو گفتار کوسو ضمير کوسو ۽ آفتاب ٻرڙو ننڍڙو توکي سلام پيو ڏي. وعليڪم السلام. او جتي دل جي دولت جام هجي ۽ عشق ڪرڻ سرعام هجي هليا ته هلون اهڙي ديس تي هليا ته هلون اهڙي ديس تي پيار تي پهرا پابند آهن آيون هتي آزار ۾ ديوانن کي ڪو حق ناهي جيئڻ جو سنسار ۾ دڙڪا ٿا ملن ديوانن کي ادي هلو. يا علي مدد. يا علي مدد ڀيڻ اوڪي خدا thank you حافظ. سو مچ thank you سو مچ وڏي مهرباني پنهنجو خيال رکجو ۽ زبردست اسان جو ڀاء ڪالر سدائين چهري تي مسڪراهٽ.